وائس فار بلوچ مسنگ پرسنز و بلوچ وومن فورم ءِ نیمگا بیگواہیں مردمانی واستہ جتگیں شد ہڑتالی کیمپ ءَ زالبولانی میان استمانی روچ دارگ بوتگ۔ اے درگت ءَ بیگواہیں مردمانی کہول ءَ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ مستونگ ءِ نامداریں لکپاس ٹنل ءَ ٹریفک جام ہر روچی کارے جوڑ بوتگ۔ لکپاس ٹنل مہلوک ءِ واستہ واگہ بارڈر ءَ چہ گنتر انت۔ لکپاس ءِ جاہ ءَ ترندیں ٹریفک جام ءَ ہزارانی کچ ءَ مساپر پستگاں۔ گرم بوگ ءِ سبب ءَ روچگیاں جنجالانی دیمپانی انت۔ استان محمد شہر گنجان آباد دمگ علی آباد دگ ءَ ناشناسیں ڈونگانی تیرگواری ءَ مردمے بیران بوتگ۔ سٹی پولیس تھانہ ءِ سیمسرا مچلی پل ءِ نزیک ءَ ناشناسیں سلاہ بندیں ڈونگاں سلاہ ءِ زور ءَ دکاندار منظور احمد چنہ ءَ چہ لٹ پل کنگ ءِ کوشست کتگ۔ مزاحمت ءِ سرا ڈونگانی تیرگواری ءَ منظور احمد سک ٹپی بوتگ۔ کوئٹہ ءَ گوستگیں یک ہفتگی نیام ءَ گیس لیکیج ءِ سبب ءَ بوتگیں تراکاں گیشی بوتگ، چہ ایشی ءَ ہفتہ ءِ روچ ءَ ہشت مردم بیران بوتگ۔ گوستگیں 48 کلاکانی نیام ءَ 38 ٹپی ئیں مردم کوئٹہ سول اسپتال ءَ سر کنگ بوتگ انت، چوشکہ گوستگیں ہپت روچ ءَ 105 مردم کل گیس لیکیج ءِ سبب ءَ بوتگیں تراک ءَ ٹپی بوتگ انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ کوئٹہ ءَ مراگش ءَ تران کتگ ءُ گوشتگ، صوبائی سرکار ءِ گوشگ انت کہ ما ورناہاں لیب ءُ گوازی ءِ وڑیں صحت مند سرگرمیاں ہوار کنگ ءِ واہشمند ایں۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ، راجدپتر ءُ اولی رند ءَ ورناہانی ضلورت ءَ چہ ہمگرنچ ہم آہنگ یوتھ پالیسی منظور کنگ بوتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی جار ءِ پدا زہرشانی پد نوں جیل بھرو تحریک بنا کنگ بوتگ۔ ماما خدا بخش بنگلزئی ءِ سروکی ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ عہدیدار ءُ کارکناں دزگیری دئیگ ءِ واستہ سٹی پولیس تھانہ ءَ سر بوتگاں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل، آئی ءِ چک ءُ اے دگرانی ہلاف ءَ خضدار ءَ دروگیں ایف I R king ءِ ہلاف بی این پی ءِ سینٹرل کمیٹی ءِ باسک ڈاکٹر عبدالغفور بلوچ ءُ اے دگہ راہشوناں زہرشانی کنان ءَ تربت ءَ تھانہ ءَ دزگیری پیش کتگ ءُ تھانہ ءَ نشتگاں۔ آہاں گوشتگ، اے مقدمہانی ہچ وڑیں قانونی جواز نیست، اے ایوک ءَ سیاسی بیرگری ءِ نشانگ جوڑ کنگ بوتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان گوں فلسطین ءَ ہمکوپگ انت ءُ عرب لیگ ءِ فیصلہ ءِ پلہ مردی ءَ کنت۔ غزہ ءِ نوک جوڑ کنگ ءِ ہواری ءَ اے ہم اژدری انت کہ اسرائیل فلسطین ءِ مہلوک ءِ سرا زوراکی ءَ بند بہ کنت۔ او آئی سی ءِ دری کارانی وزیرانی غیر معمولی دیوان ءَ سعودی عرب ءِ شہر جدہ ءَ او آئی سی ءِ ہیڈ کوارٹر ءَ بوتگ۔ پی ٹی I ءِ سینیٹر عون عباس بپی سینیٹ ءَ آرگ بوتگ۔ آ سارجنٹ ایٹ آرمز ءِ دست ءَ دئیگ بوتگ۔ عون عباسی ءَ گوں چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءَ گند ءُ نند کتگ ءُ پروٹیکشن آرڈر جاری کنگ ءِ سرا آئی ءِ منت گپتگ انت۔ فیصل آباد ءَ پنجاب سرکار ءِ نیمگ ءَ جتگیں سستا بازار مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ انت۔ ہما وردنی چیز سستا بازار ءَ دست کپاں، آ مارکیٹ ءِ نیاد ءَ ہم دو سری آں، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ، سیاست ءَ بگر داں وانگ ءُ زانگ ءَ زالبول بدلی آرگ ءَ انت۔ یک زالبولے وانندہ بیت، سرجمیں چاگرد ءَ وانندہ جوڑ کنت۔ پاکستان ءِ زالبولاں ہمک پڑ ءَ ثابت قدمی ءُ دلیری پیش داشتگ۔ زالبولاں واکدار جوڑ کنگ مئے راجی دیمروی ءِ واستہ المی انت۔ جیکب آباد ءِ تحصیل ٹلہ ءَ اسکول وین ءَ سوار زالبولے آوار جنگ ءِ معاملہ ءَ مچو گینگ ءِ ہلاپ مقدمہ درج کنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ انت، نامزد ملزمانی دزگیری ءِ واستہ آپریشن ہم بنا کنگ بوتگ۔ تھانہ بی سیکشن ءَ سرکار ءِ مدعیت ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ کراچی ءَ رینجرز ءُ سی ٹی ڈی پولیس ءَ انٹیلیجنس ہالانی ہواری ءَ کاروائی کنان ءَ سلاہ بندیں کالعدم تنظیم بلوچ لبریشن فرنٹ، بی ایل ایف ءِ ناشرکار عبدالرحمان دزگیر کتگ۔ رینجرز ءِ ربالکار ءِ ردا ماڑی پور ءِ دمگ ءَ چہ دزگیر بوتگیں ملزم عبدالرحمان عرف عبداللہ عرف چارلی ءِ قبضہ ءَ چہ سلاہ ءُ ایمونیشن برآمد کنگ بوتگ۔ جعفر آباد ءَ امن ءُ ایمنی ءِ نگیگیں جاورھالانی ہلاف نیشنل پارٹی ءِ چیردستی ءَ ڈی چوک ءَ ننداک جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں پارٹی ءِ ضلعی آفس ءَ چہ روانک کشتگ۔ نیشنل پارٹی جعفر آباد ءِ جار ءِ پدا شہری اتحاد ءُ تاجر برادری ہم زہرشانی روانک ءَ ہوار بوتگ۔ زہرشانی کنوکاں پولیس ءِ ہلاف نعرہ ءُ گام جتگ۔